السلام عليكم إخواني أخواتي متتبعي قناة لا بورس ماروكان. مرحبا بكم من جديد في فيديو جديد إن شاء الله. الفيديو اللي غنديرو اليوم غنتكلمو على سوناسيد مرة أخرى. سوناسيد دونك هاد اليومين الأخيرة كنت درت واحد سيرفي، واحد البول، واحد استطلاع رأي في لاشين يوتيوب على اشنا هما لي زاكسيون اللي هما كتبغيو انني نعمل لهم لي زاناليز، و بارمي لي زاكسيون اللي هما اللي خرجوا في الطوب في لا ليست كاينه سوناسيد. دونك ارتأيت اليوم باش نعمل سوناسيد ونديرو اون ميزاجور بارابور على لا ديرنيير اناليز اللي كنا عملنا، اي بارابور شنو هما لي بيرسبكتيف اللي ان شاء الله غادي يكونوا في المستقبل القريب والبعيد. اوكي، دونك قبل ما ندخلوا لهاد الاناليز اللي غادي نديرو، غنشوفوا عاوتاني هاد لافيرتيسمون ديالنا اللي تنديرو دائما، ايوا نشوفوا بان هاد لافيرتيسمون نهضروا عليه شويه، ما غاديش نتكلموا عليه بزاف وندوزو غابيدمون كوميم. اللي هما متبعين القناه او مولفوا على هاد لافيرتيسمون اللي هما جداد، هذا جيش باش نقولوا بان هاد الاناليز تكنيك ماشي ان ريكومونداسيون بروفيسيونيل، سي جوست الهدف ديالها هو التعلم و يعني البارطاج ديال دي زانفورماسيون، ولكن ماشي une incitation باش نشريو ولا نبيعو لي زاكسيون ديال سوناسيد ولا دوطخ اكسيون في لا بورس دو كازابلانكا. دونك سوسي دي نحيدو علينا هادشي ونمشيو للمعقول ديالنا اللي هو غادي نشوفو. اول حاجه نمشيو للديلي ديالنا ونشوفو الاناليز اللي كنا عملنا لا ديرنيير فوا. كنا هضرنا على افيك هذيك لا شوت اللي كاينه، قلنا كاين واحد ان سومبلون ديال الهيد اند شولدرز، وقلنا بارمي لوبجيكتيف اللي عندنا ان البري هود هاد لا زون فيرت هادي. ايفيكتيفمون اكزاكتومون سكون كنا بريدي راه هود البري لهاديك لا زون توشاها. من بعد كيلكو جور وحنا بقينا تنزيكزاغو وحده في ديك لا زون، اي يافي ان بول باك رجعنا الفوق اكزاكتومون كوم اون بريدي. اون بريدي بانه لوبجيكتيف ديالنا الاول هو لو هو ديال هنايا، لو بلو هو اللي كان عندنا هنايا هو ل 660. باقي ما وصلناش ليه، وصلنا ل 615 هذا النيفو هذا. اي دوبوي حنا داك النيفو سا كونستيتي لينا واحد اون زون دو ريزيستانس. دونك هذا في الديلي الاناليز قديمه اللي كنا عملنا، قلنا قبل اوسي اون كونسيديري هاد لا زون هادي كلها كوم اون زون دو ديزون دو كلها اون زون دو بول باك. حنا وصلنا غير الديبي ديالها كيف كانوا دو زون اللي كنا عملنا، الزون الكبيره والزون الصغيره اللي كانت. اوكي، دونك حسبنا الزون الصغيره ايفيكتيفمون هي اللي وصلنا ليها، اون لا ريسبكتي وعاود طلعنا. اوكي، دونك هذه الاناليز القديمه اللي كنا عملنا. دونك حنا خرجنا من هذيك الاناليز. لا سول شوز كي ريست واش غادي نوصلوا لهذا لوبجيكتيف ديالنا لو بلو هو ايسي كوم اون لا بريدي. بروبابلمون وي، بروبابلمون حنا دابا وصلنا تقريبا من هذاك الاناليز اللي كنا قبلنا عملنا هنايا عندنا شحال ابوبخي 20% دوغمونطاسيون. اوكي، من هنايا دونك سي الا شرينا في هذا البوان دا 20% ابوبري دوغمونطاسيون اللي هي on peut dire même moins un peu moins إلا خدينا يعني le pullback من هنايا 15% ولا شي حاجة كوم سا ديال un point d'entrée في هاد لا زون هادي. دونك هذا الماضي داز، اللي داز ما غاديش نرجعو نعاودو نشوفو، غادي نشوفو المستقبل دابا فين كاينين حنا دابا، واشنو كاين عندنا كوم في الكور تيرم وفي اللون تيرم. اوكي، دونك غنحيدو هادشي اللي ما بقاش عندنا به فائده، غادي نحيدوه. اوكي، نحيدو هاد لا زون هادي اللي كان عندنا هاد لا فلاش كنا عملناها بان غادي نهودو هاد لو بايت سي نحيدوها، دونك ما عندنا ما نديرو بها. ونحيدو هاد لا زون داشا اللي كاينه هنايا. لا سول شوز اللي غادي نخليو هادي، غادي نحيدوها كومين باش نديرو لاناليز ديال اليوم، مي غادي هاد كنا زدناها. اوكي، نحيدوها باش ناليجيو ان بتي بو لاناليز ديالنا بور هاد الاسبوع هذا. دونك غادي هذا ليطا دي ليو دابا، اشنو وقع الماضي في الاسبوع اللي فات والاسابيع اللي فات، وشنو هما الاناليز القديمه. غادي نحيدو هادشي وغادي نشوفو ان بتي بو ا لون تيرم ونرجعو لهادي من بعد كوم دوزيام ايتاب. اوكي، دونك اليوم
غادي نشوفوا ان بو فين كاين. حنا دابا تراسيت بليزيور نيفو دو ريزيستانس سيبور اللي هما مهمين. دوك اللي هما لتحت حنا خليناهم ما وصلناش ليهم، غادي نحيدوهم باش ما يبقوش معمرين لينا بلوس ديزون الجرافيك ديالنا. نحيدو هاد النيفو كنا هضرنا عليه، حتى النيفو مهم هو اللي وصلنا رجعنا ليه. اوكي، اي كان كيكوانسيدي مع هاد الكانال التحتاني اللي كان عندنا لا لين ميديان ديالو. حنا نحيدوها حتى هي الكانال اون لا ريسبكتي، واخا مازال حنا فيها اون فا لا ليسي. جو ميكسكوز اون فا ليسي باسكو مازال ما خرجناش منها بالفوق ديالها. دونك هاد الكانال التحتاني هذا اون لا ريسبكتي ديال لا لين ميديان ديالو، مي غادي نخليوه مادام encore actif on en a qu'à besoin. لو غرو كانال بلو اللي كان عندنا هنا في الويكلي اللي خرجنا منه اون لا كوبي اون هو، هذا الكلوناج ديالو، وهذا غادي نحيدوه باش ما يبقاش عندنا بوكو شوز سور الجرافيك ديالنا. دونك حنا دابا غادي نقيو شويه الجرافيك ديالنا ونخدمو على المستقبل. الماضي نحيدوه، هادشي اللي تنديرو دابا. دونك الى زومينا ان بو بلوس كوم سا. C'est ça. Ok. Donc, on est fait l'étape هذه qui est نقادوها شويه احسن باش je veux trouver un zoom اللي هو مزيان يبين لينا شويه فين كاينين حنا دابا وفين باغيين نمشيو. اوكي سي بون. دونك نلقاو هاد لازم. دونك لو بلي هو ديالنا عندنا هنايا هو هذا. هاد لو بلي هو اللي هنايا راه il correspond واحد النيفو دو. هاد النيفو هذا مهم، هاد النيفو لانه كاين سي ان نيفو دو دابا ولا غير ريزيستونس، وكان عندنا هنايا سيبور قبل كاسيناه وعاد دابا يكونستيتي اون ريزيستونس. دونك الا بغينا نمشيو للفوق ضروري هاد النيفو هذا اللي هو 660 ابوبري 659 660 ضروري اننا نكاسيو باش نمشيو للفوق. اوكي، الا بغينا الا مشينا للفوق عندنا بليزيور اوبجيكتيف. بروميير اوبجيكتيف ديالنا هو نديروه هنايا في هاد الكانال البلو اللي درنا هنايا نكبرو. هو لو كانال اللي هو اكتيف، هو الكلوناج ديال الكانال اللي كان قديم عندنا اللي هو كنا ريسبكتينا با مال في الباس. دونك اول حاجه عندنا هو لا لين ميديان ديال هاد الكانال هادي هي هنايا 740 ابوبري. اوكي، كي كوريسبون اوسي هاد لو نيفو ماجور اللي كان عندنا في الباسي ديال 740 هو هذا. اوكي، كان ريزيستانس ici on l'a cassé ou l'a support cassé من بعد touchina plusieurs fois. Donc à niveau هذا 740 aux alentours. Quand je dis بحال هكا comme ça, c'est pas exactement 740, il peut être 735 745 750. En même temps il خدينا ملي غادي نكونوا وصلنا لهذا النيفو هذا، فاحنا غادي تكون عندنا هذا الكانال هادي روج اللي هي الكلوناج ديال الكانال اكطويل. Et on a la ligne médiane ديالها فين التقاطع ديالها لي دو لين ميديان مع هاد لا لين دو ريزيستانس. Ça c'est un point majeur لينا حنايا في المستقبل كو سي اون كاس هاد 660 حنا غادي نمشيو لهنايا ان بوتي بوتونسيال بروبابمون ديال واحد 12%. اوكي، هذا لو بروميير اوبجيكتيف سي اون كاس 660 660 مهم نكاسيو على سي اون فو ريكومونسي ا مونتي اون هو. اوكي، d'abord, on parle un petit peu au moyen terme. Sur le weekly, là. Okay? On ne parle pas le daily. On a d'autres objectifs sur le daily. On va les voir. Donc, هذا أول niveau. Deuxième niveau, là, il a وصل البري لهاد 740 هاد لا زون هادي وكاسيناها. حنا غادي نمشيو لهاد لو نيفو اللي بلي هو ايسي اللي هنا كان واحد دابل توب هنا دون الباسي كان مهم ديال 865 859 هنايا لو بلي هو ايسي. هيا 859 68 نقولو و 865. دونك هاد 860 هنايا زائد نيفو غاي كوانسيدي سيغتامون مع لو هو ديال هاد الكانال اللي عندنا هنايا. سانودون واحد ان اوتر اوبجيكتيف هذاك الوقت ما نوصلو ليه اننا نمشيو لهاد 860
comme un deuxième objectif ديالنا اللي هو crédible basé sur هاد الconfiguration graphique اللي عندنا. et l'objectif ultime اللي كاين هنا ديال تقريبا sur un horizon ديال واحد العام à peu près حتى لشهر 11 12 2022 هو هاد لوغو ديال هاد الكانال هذا اللي هنا بلو اللي عندنا اللي هو هنا هو لو تراسي مع هاد 1000 درهم. اوكي نجيبوه مع 1000 درهم ابوبري هنايا. نيفو بسيكولوجيك مي نيفو غرافيكمون اوسي سي بلوزيبل باسكو عندنا هنايا دون لو باسي عندنا هاد لو نيفو هذا ديال 1000 كنا فيه بليزيور فوا 1030 1000 شي حاجه كوم سا مبقاش. اوكي دونك هاد النيفو هذا حنا هنايا عندنا بلوس هاد النيفو on va le tracer comme il faut باش نشوفو. اوكي وعندنا un autre niveau ici باش نكونو بلي بريسي on va faire les deux. اوكي دونك هاد لو نيفو ici هاد لا زون هادي ديال 1000 حتى ل 1030 ولا 1040 سي une zone d'objectif d'ici un an. هادي بازي سولمون سور لو غرافيك ديالنا. هاد النيفو هذا اللي تنهضروا عليه بارابور فين كاينين اكطويلمون حنا اوني كوا اوني سي ديال هاد فهاد النيفو هذا. on parle ici d'une appréciation probable d'ici من اليوم لو 18 ولا شنو هو لو 18 octobre من 65% sur une année. Okay. Donc on a prouvé ben on était capable de faire beaucoup plus que 65%, donc c'est probable et c'est faisable. Pour une action, il y a une valeur de son acide, il y a une valeur quand même très spéculative, donc les variations فيها ايوا facilement يوصلوا لهذاك نوصلوا لهذا النيفو هذا. دونك حنا دابا كونفيرمينا هذا لي نيفو seulement avec ce qu'on appelle les niveaux de résistance, les niveaux de support, surtout les niveaux de résistance futurs اللي كاينين عندنا في المستقبل. غادي نكونفيرمي ان بتي بو اوسي ب هاد لي نيفو هادو بالفيبوناشي ديالنا نشوفوا واش هادو عندهم شي سينيفيكاسيون فيبوناشي. الا خدينا غير كوم سا اي زدنا هاد لي نيفو هادو نشوفوا واش كاينين هادوك لي نيفو اللي هضرنا عليهم عندهم le niveau 78% 713 اللي هو ما با لوان ان بتي بو ديال 740 اللي قلنا كوم اوبجيكتيف. اوكي في هاد لو نيفو هذا نقدروا ميم نهزو هاد النيفو نديروه هنايا ونشوفوا واش عندنا شي سينيفيكاسيون اخرى ديال هاد لي نيفو. حنا تنشوفوا اكزاكتومون الا خدينا من هنا لو بلو هو ديالنا ديال 2014 مع لو بلو با اللي كاين 2020 شهر 4 78% ديالو هو 1015. دونك هاد النيفو ديال 1015 هذا عنده ان سينيفيكاسيون فيبوناشي وهاد النيفو ديال 835 840 عنده ان 61% هاد لو نيفو هادو فين كاينين هاد لي دو دبل توب اللي كانوا عندنا. دونك هاد لي نيفو سون كريديبل او نيفو فيبوناشي او نيفو اوسي نو كونفيغوراسيون غرافيك. لا حيدنا هنايا في هاد الفيبوناشي نحيدو ليه هاد الباك جراوند باش ما يديرش لينا بزاف ديال دونك كنشوفو بعدنا 78% 1015 61.8% 835 et 840 et عندنا هاد لو نيفو ديال 708 اللي هو 0.5% هو هاد النيفو هذا اللي هو ماشي يكوانسيد با اكزاكتومون مع هاد 740 اللي عندنا مي 740 quand même هي l'objectif ديالنا حنا à court terme هو هنا. OK. Donc moyen terme, c'est ça les objectifs basés sur l'analyse technique, basés sur comme je dis, sur les configurations graphiques des canaux et Fibonacci. Il reste une seule chose que je pourrais faire, c'est d'aller avec une extension Fibonacci. Je prends exemple, le plus bas ici, et on fait une petite extension Fibonacci. Exactement ce qu'on vient voir avec la grande vague اللي شفنا قبيله من هنا حتى لهنا عطاتنا هذوك لي نيفو اللي كاينين هنا. غير ما خدينا من لو بلو با ديال شهر جوج 2021 ولو بلو هو اللي وصلنا ليه دابا هذا ديال
600 ou comment on appelle ça, le plus haut ici ديالنا اللي هو 655, le plus bas ici 516, ودرنا l'extension فيبوناشي. فلي نيفو اللي تنقلبوا عليهم مهمين. دونك عندنا 740 جا ما بين 68% 78%، ولكن اللي هو مهم عندنا هو هاد 100% اللي هو 830 كي سابروش من هاد اللي كنا قبيله درنا 860 و 835 اللي كانت هنايا اكزاكتومون لا ميم شوز. دونك هاد لي نيفو 830 حتى ل 860 نيفو مهم بزاف. دونك on va lui faire une zone de ok, on va faire ici une zone ok ونعطيوها شي كولور ديالها من الداخل باش تجينا اوكي. دونك هاد لا زون هادي الا وصلنا ليها فيبوناشي 100% ديال هاد ليكستونسيون و ميم طون 68% ديال لا غراند فاغ اللي كانت عندنا. Et le niveau ici, 1,68%, 1026 coïncide avec 1015, il y a 78%, coïncide avec l'euro. Donc plusieurs choses qui sont en même temps, ils coïncident aussi avec le niveau de la résistance majeure. Donc la zone ici, il y a zone majeure, les zones qui sont هما. Donc نحيدوا هاد لي فيبوناشي باش ما يبقاوش دايرين لينا بزاف لي شوز. حنا قدينا la confirmation des zones. Donc, si on parle un peu plus moyen terme et d'ici sur un horizon d'ici un an, voilà les objectifs d'Yana. Target 1, objectif 1, 740, 740. Target 2, ou l'objectif 2, ما بين 830 حتى 860. Et target 3 aux alentours هنايا ديال 1000 حتى 1040 ولا شنو هو. Donc هادو c'est l'objectif هنايا 1040 à peu près. Donc sont toutes valides et ça veut pas dire دابا تنقول لكم نشري دابا باش نمشي لهنا، لانه كنا قلنا قبيله المهم عندنا دابا هو اننا نكاسيو هاد ل 660. الا ما كاسيناش هاد 660 هادشي كامل il vaut rien. OK. Si on ne le casse pas, on revient plus bas de l'objectif de probablement, je ne vais pas dire que c'est ça qui va arriver. Le plus bas de le canal. Au niveau de 400 même à niveau de prochain niveau, les radins cadrons crofé. Ou à niveau là. OK. Après ça, le niveau de l'ENA. Donc, les باينين فيزيكمون سي دي نيفو اللي هما في الجرافيك ديالنا حنا عندهم دلاله كبيره. Je parle un petit peu plus ici et ici. Donc إلا هرسنا هاد لو بلو با ici ديال لوس شحال هذا تقريبا 515 هنايا. عندنا هاد لي نيفو ديال 490 et 370 340 سي نيفو بلو با. C'est pas un scénario que je pense qu'il va arriver, mais ça peut, ça c'est une alternative si on monte pas en haut. C'est quoi l'objectif? L'alternative c'est de descendre plus bas. Et plus bas c'est ça, c'est les niveaux à moi les niveaux moyens, ok? Premier niveau, on entre sur le niveau à non. Ici, 410, les hauts, en même temps, la Chine graphiquement, un dos de la lana. Mais c'est pas un scénario probable, j'imagine, avec les annonces les Kenin dernièrement son acide, donc je suis un petit peu positif comparé au passé. Donc on espère que son acide sort de la léthargie, de la descente à l'enfer depuis 10 années pour recommencer une nouvelle phase de croissance à long terme. On veut aller comme ça. Dans le futur, c'est ça qu'on veut, c'est aller dans ce sens-là, ok? On finisse avec, on va le faire comme ça. C'est ce qu'on espère. Ok. Mais, ça c'est ce qu'on veut quand on cherche. Pour le moment, c'est ça qu'on espère avec cette analyse-là, c'est aller à ce niveau-là ici, faire les niveaux.
Donc, ça, c'est un moyen terme. نزوميو هادشي نرجعو un petit peu à court terme. Ok. À court terme فين كاينين حنا دابا وشنو واقع. قلنا قبيله النيفو اللي مهم اللي خصنا نكاسي هو هاد لو بلي او ايسي. لو بلي او ايسي هو هذا 660 ابابري. اوكي. وقع لينا هذاك الشيء اللي وقع، خرجنا عاودنا وعطينا هذا لوبجيكتيف ديال هنايا ديال هذا البوان دونطري. هذا البوان دونطري وصلنا ليه، وصلناش دابا لوبجيكتيف ديالنا ديال لو بلي او ما وصلناش ليه. مي هذا النيفو دابا اللي كنشوفو هو هذا النيفو ا كور تيرم. هذا النيفو هذا ديال 615 فهو عامل لينا une résistance. On le voit que plusieurs fois touchina ici là, en premier lieu. حنا دابا ما قدرناش نوصلوا ليه ميم. Donc il y a beaucoup d'hésitation ما بين ملي وصلنا لهذا النيفو هذا. On a une accumulation, une petite zone d'accumulation. J'espère que ça une zone d'accumulation qui nous fait comme un fait. On va le tracer un peu, un petit tri. Ça, j'aimerais bien que ça nous donne le triangle comme ça. On va juste le tracer et il nous donne un petit triangle ascendant comme ça. C'est ce que j'espère. Il a كانت كاسور ديال هذا التريانجل كاسون كوم سا. فاول حاجه انا نعملو هو اننا ناخذو من هنايا لو ديبي ديال هاد l'augmentation حتى ce qu'on appelle le pôle ديالو. On le transporte dans le futur. هذاك لهاك ça nous amène واحد un objectif ديال شحال لقينا تقريبا 712 710 à peu près. Ou la 712, je m'excuse, on va le faire comme ça. 712 exactement, ça nous amène l'objectif اللي كنا عملنا اللي هو ديال هاد الكانال هذا اللي كاين هنا. حنا غادي نرجعو دونك هاد لوبجيكتيف هذا نحيدو هاد لا لين هادي. اوكي. دونك الا كاسينا هاد ça nous amène هاد certainement واحد النيفو ديال اللي قلنا قبيله ديال ها هو ديال 712. اوكي. 712 منين جايه من هاد الكونفيغوراسيون هادي اللي كي بو كوريسبوندر بحال واحد ان تيت ايبول يعني ايبول تيت ايبول انفيرسي. الى انفيرسي وانا ناخدو غير هاد لا بروفوندور هادي ونطلعوها للمستقبل تعطينا لا ميم شوز. اوكي. دونك الى خدينا غير كوم سا. اوكي. on voit que depuis شهر 7 2011 حتى لدابا حنا في واحد الكانال بي سي. هو هذا الكانال هذا الموف هذا كون لا كونفيرمي لا دوزيام لين تروازيام لين ديالو ايسي وحنا فيه دابا. اوكي. دونك سي سا اريف كون كاس اون هو اون كاس هاد 615 دابا هو الاول. فهاد لو 615 هذا يعطينا ان اوبجيكتيف دالي اون هو ايسي. اوكي. اللي هو يرجعنا في هاد لو كانال اللي كان عندنا قبل روج. لو هو ديال هاد لو كانال هذا il est ici, ça correspond ici مع هادو. excusez-moi il y a دونك هنا عندنا ان اوبجيكتيف هو اننا نمشيو لهاد 715. اوكي. اللي هو جاي كما قلت من هاد الكانال هذا حتى هو الا كملناه فحنا نكملو الفوق ديالو هو هذا اكزاكتومون. هو هاد النيفو هذا اللي هو قريب 714 715 مي 712 شي حاجه قريبه لهاد لو نيفو هذا. وهاد الكانال هذا عندنا هو دابا لا كانال اللي هو اكتيف. عندنا دو كانو اكتيف في الحقيقه. ان كانال او سي ان كانال بي سي. دونك حنا غادي نشوفو فين غادي نمشيو، واش غادي نمشيو في الاو سي ولا في البي سي. حنا نديرو لي دو. كانال او سي هو هذا، كانال بي سي هو هذا. دونك سي اون كاس sûrement on casse à 615 فاحنا غادي نكونفيرميو هاد الكانال او سي هذا بروبابلمون. اون فالي بلوس لهاد النيفو الاولاني اللي عندنا هو هذا هنايا هاد لو بلي او ايسي ديال 641 اللي هو ان اونسيان بلي او كان عندنا هنا. اوكي. كي كوريسبون ان ميم طون لا لين ميديان على هاد الكانال هادي روج او سي ا. اوكي. لو بروميير اوبجيكتيف غادي نديرو هنايا
742, 740. Ok. Si on casse ici. Deuxième objectif, l'objectif de la configuration, ou un 712. Ok. Est-ce qu'on va acheter immédiatement comme ça? On va voir selon l'évolution de la breakout, de la stratégie de breakout, ou en plus, le plus haut, c'est un 660 important. On ne peut pas l'ignorer. Ça dépend de le plus haut ici. On va aller chercher 712. Donc, premier objectif, il a acheté suite à la configuration. C'est pas très, c'est 5%, mais peut-être minimum. Et aller chercher 16%, les quintes adna déjà, 16% comme potentiel. Par contre, est-ce qu'on veut être audacieux ou la chouïa réservé? Là, on va attendre un casser ou ça donne 8% à peu près. Sinon, on peut acheter ici, bon, je ne 16%. Mais il faut bien gérer le trade, mais ne pas se trouver dans une spirale ici, comme ce qu'on appelle un sideway, une configuration d'accumulation horizontale ici. Okay? On ne le sait pas si ça va arriver ou pas, mais ça se peut que ça arrive. Donc, comment gérer le trade, ça va dépendre à l'évolution, je m'excuse, de prix ici, les prochains jours. Ici, on a tracé la ligne dit. Mais on va voir l'accumulation qui va se dire un breakout comme ça, ou là, une accumulation importante ici avant de sortir, avec le volume leaking. On voit le volume, il n'y a pas encore de volume, ni aujourd'hui. Ça, c'est le 18. On a le 18. Début de la semaine, on a quand même une baisse quand même importante aujourd'hui. Et il y a beaucoup d'hésitation, on voit à ce niveau-là. Okay? Donc, on va voir c'est quoi la configuration graphique pour déterminer le point d'entrée. Le point d'entrée, soit qu'on achète à... On a deux fois. Deux choses importantes de savoir que la ligne a dit, ça peut nous constituer une résistance. Okay? Mais c'est pour ça qu'il faut voir. Là, s'il y a une bonne accumulation ici, ça nous donne une force pour aller plus haut. S'il n'y a pas d'accumulation, ça se peut qu'on bute la ligne الفوقانية ديال الcanal وأننا نرجعوا ثاني لتحت. Okay? Donc c'est important de savoir comment ça va marcher ici avec le volume qui est okay? On voit que la moyenne est en baisse. On va la tracer comme ça. Le volume en baisse et la moyenne aussi est en baisse. Okay? C'est important que avoir, si un breakout, avoir un volume plus haut que même la période الأخيرة اللي كانت عندنا. Donc c'est un petit peu court terme, on va attendre de voir comment ça va marcher ici. Donc premier objectif il est adna ou à 641, 640. Deuxième objectif, on y va aller là. Troisième objectif, on va aller à 712, 714, basé sur la configuration graphique il est adna. J'ai même pas ajouté aussi, je peux ajouter le canal clone d'Elhadi. Si on la casse, on va voir que le haut le canal ici, il correspond à quelque chose comme 727. Donc, la zone AD, on peut la tracer comme ça. C'est une zone entre 712 jusqu'à 727. C'est une zone probable, ok, disons de vente à peu près. Donc, un objectif à côté, ok. Donc, c'est un petit peu mon analyse pour son acide. C'est un verdict. Je vais parler un petit peu la long terme. Qu'est-ce qu'on s'attend d'ici un an de 60 quelque chose % d'augmentation. Si toutes les conditions sont respectées. Puis sur le court terme, on a plusieurs niveaux, plusieurs paliers à franchir. Le premier est à 615,
641 660 هذا مهم هذا قبل ما نشوفوا l'objectif اللي هو ما بين 712 حتى ل 727 30 à peu près. Ok. Donc هادو des objectifs réalistes selon l'analyse technique graphique ديال son acide وان شاء الله نتمنى نشوفوا هاد لي سيناريو انهم يتحققوا لانهم sont comment on dit d'après les graphiques اللي شفنا بانه c'est faisable يعني rien c'est une action très spéculative la volatilité فيها كبيره donc il y a possibilité que les objectifs se réalisent rapidement. دونك نتمنى هاد الاناليز تكون عجباتكم عطاتكم فكره على الحاضر والمستقبل القريب والبعيد un petit peu ديال son assise وتستافدوا منها وتكون soyez prudent aussi sur vos trades. C'est une action qui est très spéculative. Comme je dis toujours, c'est pas encore tous les grands porteurs, les grands investisseurs, les داخلين فيها. C'est beaucoup de spéculation, beaucoup de petits porteurs. Donc la panique peut s'installer rapidement. Comme ici, on le voit. Ça, c'était une panique. Ok, ça a généré un bon point d'entrée. C'est important d'être prudent. Ok, soyez pas paniquez pas rapidement. Ok, aussi et soyez prudent sur vos trades. Prenez soin de vous. Merci beaucoup pour votre encouragement et votre support. Très très important pour la chaîne. Et merci beaucoup pour votre abonnement aussi. Ça aide à encourager la chaîne. Et الناس اللي مازال ما تابوناش je les invite. Merci aussi de regarder les vidéos, mais en même temps, inscrivez-vous, ça aide la chaîne à grandir rapidement. Et en même temps, ça aide la diffusion de l'information aussi. Prenez soin de vous. Merci beaucoup et à la prochaine vidéo, Inch'Allah.